السلام عليكم ورحمة الله وبركاته. بداي برني كتتا هنتين اللي عفر أمتي نقسيني جبوتي بدل تايبولي كي تايسبكي عفر في السنين دسنا ما بالعقب بعوياه داقي وراقد داقي ورحسني كنا ساكو تقول حينتكي على داقي وراقدك فو حسين هنا برهن نميتا ويي مكسيك اكتماليتن دبوردينا أمريكا حلونه هو مكسيك حد ملا يمجين متياباني عن داوكني وكلا كادو إنجليز نهارتي ملاكة ترزمي ساكه ركنكو أوروبا هنكتينه فنه أقدم متيابان داوكني وكلا هكادو فنزويلا إسرائيلي كلا هكادو طالبان هاي ليبيا درافين كيلنكو كتير معنا نهارك نقصوكريتو نقصي عبد القادر أسا كاين إنها على ندا جوراق ديك فوحة لنون نمي أمريكا كي مكسيكي دبوردينا حدمة وقتها داو كنكي محتاج بدعة هي عبد القادر وأمريكا فنا دبوه حلم لو يتهي أمريكا دون ومن نحكي توي همجو كي مجني ميتو كلي أمريكا كا مكسيك حد ملا أمريكا لاتينيك وقتها ما تهي أمري دبوه جت ملينه أمريكا فن حلم لو يتهي كي أمريكا عسكرية ونحكدنا حد مد حيره مكسيك حد ملقيت انتهيتا كدستي ويكيني تاني ميت ساكو توجا حتى كي ألفي كي ملحنبول يكيه مري أمريكا كا مكسيك حد ملقيت ما هي إلا وإلا هاتو مري أمريكا فانسين حلسانا ممكن إسرانا ما يتوكلي كي أمريكا عسكري حد مد حيره مكسيك حد ملهي هني فيلي كدستي ويكيني كم فنات جيت انت ما يتوكل تهن كي كادونا uruki agabul maggoh yang marayi to deflihi on diras de sitah tambaruku uktehi mete yang marayi yasamih yang marayi to shakudir kaduna ini han halwa yaka Amerika fan hulanam kini luita namai to kilta sakutu go hatek usnu Mexikili Amerika hatetan andi fanalatu nahkaduna adhihi ورقد سني حينه باروك وسكود كادنا أور له يمري سني حلسانم كني إسرانا ما يتوك كلتوي توجا حتى كي اللي حبوه ضبوه أمريكا فن حلم لو يتاه يمري كادنا ومنه اللي أماجو كي مجهني كلي أمريكا هدول ثلاثة أرحيه ريبوبليكان كي ديمقراط حزب فن الكادنا كدش التوي كني تنمي توك كلي أمبورين برا توجا حتى كي ثلاثة بركنكو تنجلي أمريكا هدولتي هبات دونالد ترامب كينوك أسكو معوي أمريكا لا دولتها بكل سنة كدا تنكدا يحيان كتب كني يحيانمي تهو كونغرس وحلا يحيان كتبه أدلا جتملينه أمريكا فن حلم لو يتهيا مري حاجتي دكو كني أسك توكل يمي أرحيه حدمت حيركادنا أي سك يسيسينه توكل عندك دون أسيسنا مفردين تمكني إديابمي ورهيان أيام هاسدي هل في كيم الحين بقولك كنتم عسكري تكني أمريكا عندي مكسيك حد ما فرقته تنميته هو سيدي حلسه إدي مكنيته مركه بين هنينمي ولفنا توجا حتى كنا دونالد ترامب توكل أسك أمبوير كونغرس في حربها يا بلا مكسيك حد ملا دسانم فردين تهين جدار كادونا راح دقم فردين تمكني إسرميتو جدار توجا حتى كي بيرتك دسون وانا هنين جداري يدبوه يا ما تهم مرك حلي الدينمي أمريكا كي مكسيك حد ما فنال تم جدار دسي ممكن هي توكل كادنا أسكو تو جدار دسون هو ضدها نما قبل ممكن ورسمي مالكو كونا مليار كي بحر كونا مليار كي أبدا تكيه تنم كادونا مالك فدل يمكن ورسينمي تو مالك توجا حتى كي ديمقراطي نما يتونا كادنا أسنو توكلي ديمقراط حزبه عادو تتي تو من كيه مالك وش قدري التجدار ديسني التوعي مكي رصيد دل حل تحت نمكي أكامت حل تم فردين تمكنني إسرينمي توكل أسنو جدار ديسني حاجة دل سده جحينه أرحي كادنا أولي فنها تو جدار ديسني هو دول كادنا كدس التوي كني كيف فنتنمي كنيه ما دونالد ترامب توجا حتى أسكو تو جدارا أرحت جحم فردين تمكنني ورسينمي تو توجا حتى تساكو كنكو ألفي كي ملحنا بول يكيه مركني مكسيك حد ملا أمريكا فن حلم لو يتهيأ مركا جيتين تماي تو مرح توجا حتى كادنا أسن تواي كادنا تو كلي وراكت كينا حيوين كنتككي أكاد بنا كادنا أكحد ما جحلو نمكنني ورسنا هنينمي أمو جراكا أمريكا توجا حتى كتواي كادنا أسكو دونالد ترامب كادنا اللي ورسهني نلا أرحيه سيدي حل في كي نمو بوله كيلومتر لي مكسيك أمريكا فنال كادنا عصبو كادنا عنده يمكن ورسهنمي توكل جيتة عند كادنا أسيسك أسلو ممكن ورسهنمي توي توجا حتى كي مكسيك أمريكا ها حد ما فنال كادنا دبوه أمريكا حلم لو يتهيأ أمريكا دنا ومنه كني أمجوكو يمجم
تو challenge كي داقي ورطة بين سنين هنين داقوي أمريكا كي مكسيكي دابودينا أي حدمة وقت داقو السوتي لك ترنتون نكادو أوروبا وقت هنداقوي إنجليز دولة كي أوروبا هنكتينو وقت هنداقو كني تو كادو إنجليز داقي وراقتي كي مانغو داقي وراقتي باهيني هنداقوي تو كادو فاينانشال تايمزي كلا كادو مانغو داقي وراقتي ما كان فاينانشال تايمزي ميل ديلي ميرور وكال كادو تايمز نكي باهيني داقو وراقتي كني توكادو انجليزي كنارسي ملاكة تريزا ملاي الساكي خميس هي اوروبا انكتين اوفن تفكونه توكل كادو اوروبا انكتين هو فكاب جسم رص على اني وياها جان كلود تونجي تونغوروي توكل كادو منغوم ولا ليني توكا توي اوروبا انكتين توعو انجليزي هاي السوقته تنتديراكي بروجرامي وادلو أوروبا إنك تقول لها ودير أجت إنجليز أجت مجلس تحينه هنا توتيا إنجليز أنا هرسمها كذا تنترز ميكي تدفع له هنا وفا له هنا بارتيه كده كده كلكن تكتني ميتا ويتو حاجة دي كده كلا ليه كهن كلي أرحي إنجليز دولة أوروبا إنك تينكو حر تنتلموي كلا كادو التلقي تمديه تندمو ما تلمو كتر في حاجة داي حدمة حاجة دايا التلقي هني وادلو اللي التلو أنا ندمو متني متاجها نهارسي تديراي إنجليز دور الدايوساتين هي صحيح حين السجيني ودري هي عصبة ستينجي دايوسان متيت كسبيه تبعت نهارسي ملاكا برلمان تتحيني متاجها توي عصبة ولا لا أبونه تفكون السوري تكفن هاي توكلي دوما يكسو جهني يعني ولا لاي سنين دايوسني ترين تديرا صحيح حيني وقول لي بكله سين كيسي مرتي توي تانا مها نانو ولا اللي ما من مقول يعني من هنا أوري مقول لك تكيه جان كود ربنا كتنا بايتي توكل كادو وهو ولا لك أجمع عني جمع لا أسبوع ولا لقيت سنام فردين تاني متيكني انت تنمي تو كادو تكي مارس أرتكل الله تنا كيس قالها ها إلا حبوه قدامك إني كادو كني هنيمي توي تو كادو دو قرح كت اللي وأنا ما إيرلاند لما كنت ناوي كوردن أقول عليه كورد على كورد إنها إيرلاند نور كيان إيرلنديا إنجليز تروح تنهي ياكي إن كنت تنكرد إيرلندا تني هو إيرلندا أوروبا كنت تني تونا ما إيرلندا فن يعني من حاجة دي سبتي حدمة كيف فتمسك إنها تو حدمة ستي واي كيف فن اللي نمتاجها ووتي يا كدش ستي واي نتكتن هي ولا لم فردين تاني متكني كادو ننتماي تو كلا كادو حر تنتلم وكتر في حاجة داي إتلو كل كرعنو وإنها ندمو ما ودم اللي تتوانين ندمو هنا بس بدي مو مهيا هاي اللي ولا لام فردين تعرف حكتي ميت تريزمي إنجليز نرسم ملاكاي توت يلا نقوم نتجيني يعني متكني كادو دايقرات يجمي توكل كادو تو أنجاراواس سجلت بني من سوجه إتيابيني تو كادو ما أدينا نحن السكا اللي حبتنا كادو ينقرون وانا متجلق بكليني تو كادو يمات واهني السكتنا كادو اللي حبتو أكتبان كيف ريتي إنجليزي كأجت مجلس كسلم مرو قدما قوم تلو هذا نكلي أوروبا كي إنجليز حكومة فنلا التلجين دمو مكسو سنة إنها يكهني هم محل كلمة كادو كا يابان لكتني متونا كادو لاتين أمريكاي فنزويلا وقتها هنداو كني فنزويلا المحمد السياسة كارو كنكم يعني هي عبد القادر وفنزويلا توقع حتى كي توي فنزويلا الرسول السياسة صحية أكني تنميتو كليتو رسول تنيه تنسيا صحية أما كعوق تساكو كنكو عصبة دفينا أكني فكنت تنميتو دفينا توقع حتى كادونا يرجو كي إن يتم مندر كني اللي فكنت ميتو أرحيه ربح إن كتينكو بحر بعدو كي تنكادونا أمريكا لاتيني كي أفرا أكونا بعدو فكنتو دفينا اللي فكنت ميتو أرحيه توي فنزويلا رسولو تنيه تنسيا حالة أمانكي حل جينه قرسيني هن دفنا كنيه توكل تناكدنا مجو بارو رايتو تنجله توجا حتى كتوا كادونا نيكولاس مادورو تناكدنا أرحيه سيسوكو أسوكو ومنه أبو تنيه دورو قرسام فردين تمكني إدي يابانا ماي كنيه ما يتساكو توجا حتى كادونا تما إيراغو اللي فكنتي تدفنا كادونا روسيا دولتا تو دفنا سني دعوينه توكل كادونا أرحيه سن إدي أنجلوينه مهي يكدويتو كني حاجتني مي توكل توي توجا حتى كي فنزويلا رسولو أخوان جوادو يو نمال جون في هالسكلابتنا كيسي دوحو أبوتنا لسني ريديسي تو نكادونا
أمريكا كدا عقول جيك أسوق أولي فانكادنا تو أبوتن كني اللي جيت مم إسي إتهاي توكل توجا حتى كادنا أمريكا كلا كادنا ما جوبا رودا كني كعقول تماي تو كندا هنا ما كادنا أوروبا إنك تنوكو بحر باروكا عقول تاتو كل كادنا أمريكا لاتيني كادنا ما جوبا رودا كني كعقول تماي أكيد بناكا نيكولاس مادورو توجا حتى كادنا أسوق توكل توي أوروبا إنك تنو الدول كي أمريكا إسرته تاني أمونه أبوتني دورو تو حين كني جراسمي توكل كادنا أرحيه دستور يعني هي توجا حتى كادنا بارول يعني هي الكونستيتيوشن سني مد عليه تو مد عاد كادنا أرحيه وقتك أمونه أبوتني دورو إدي أكو سكتة وقت تسجل سنو كلا كنت أجه ما نيسي سكا إيا نمكن إيمي توكل كادنا أسوكو معرة تنبارو لكن عقول كجماعة تو روسيا أي شيء ناي تو كل كادنا كيباي تركيا دقا كوري إكين كادنا نيكولاس مادورو عقول تماي لبهلا بكا عقول تهاي كنهم مي تو يتوجا حتى كادنا أمريكا توجا حتى كوسم كادنا إنكي أمريكا نعبو كنهي توكل توي كادنا عبد القادر وو أرحيه عنده توجا حتى كي فنزويلا عند كادنا أسنو نيكولاس مادورو دوجا كنيني مي توكل تساكو توجا حتى كي أمريكا إنكي جنرال حينس جاي نما هاي توي توجا حتى توكل كادنا أمريكا دولتا تو عندلي مع عتا بيلونم كني ورشني مي توكا كنيم أرحيه أمريكا هدولتا ما جوجو تنحتو تكني كادنا أسنو أو فنزويلا هرسو روبيني نمي تو حتى توجا حتى كي وكيبا كي فنزويلا هرسي حد فنال كادونا فنزويلا عندي تيسيده تنهي تو أرحيه ما جوا دلو أيون تهربان هنن حتى تكنيه سيسوق توي توجا حتى كي نيكولاس مادورو توكلي أمريكا ربطه تنحتو جيت فكاهتو حتى كادونا حلتي يعني مهتي كني كالي سرنا ما يكنيه ما تو عندي كادونا تو حتى تتسيده يالكادونا أمريكا دولتا مع التا بيلم كني ورسيني ميتو كل كادونا توي فنزويلا لا تنهتن حالة أمانك أما كعوك كادونا ما جوبارو لكن حتى كيني جري السماي كندا هدول تحتوجا حتى كي مروتوم مليون تكيت يمكن مالكو حتى كيني روبيني مي أكيد تو كادونا أوروبا إنك تينو ملحنا مليون كي أبرا كني كادونا أسنو حتى كيني روبيني هي تساكو توجا حتى كتوي أمو جراكا تو كلي سياسة ودول تنهتن حياك حل جيونه عصبة دفينا كني فكنت ميتو دفينا كادونا مراح السم أوروبا إنك تينو دول كني هي إيرجوه كي إن تم مندر كني كادونا تما أما جوينا إلا تكيت نمي تو كيلو روسيا توجا حتى كتوي تو كلي الرسيحة جدتي وسكو در كادونا عالمك أفبارورا توكل أسنو توهتو حلانا مفردين تاي كن مدعلانتي بودانا مكا سولانا مفردين تمكن إسرانا ما فيريكي تكل فكنتي تندفنت كادونا نيدي عنا مفردين تنم إيانا مكني روسيا دولتي تمي توكل أسن كن دعوين مكادونا كدوته كنك هاستنيه كنهم مي ورفنا توجا حتى كي فنزويلا رسولو خوان جوادو كيتو نكادونا نيكولاس مادورو فناتا كدا حيا كني جيتين تما تو هو أمريكا لاتيني كي فنزويلا وقتها هنداغو سوتي لك ترنتون نكادو فانتيما وقتها هنداغو تو هرحي كادو إمارات هرحي إسرائيل كومولايو وقتها هنداغو إسرائيل كومولايو عرب ما كاناي القدس العربي باتنداو كني سفارة لإسرائيل في الإمارات الواقع ينافس الافتراضي يعني عنوان كني هي تهكادو فانتما حكا القدس العربي ككيان دايغو باتنداو كني تو إسرائيل كواملايو فانتما حلا أوليني ماذا بيتي تفكتا علاقات كي على كيف انتراو فرق هاي تامهني يلمي تيتك يا بليه ني عنداغو أوكني تو هاد حيكادو أمباحا إمارات لا إسلام عن التسامح والسلام ونبذ الحروب ميجا له ينكدا عفاي دكتور حسين السجني مرات لاي تو هاد حكادو إسلام كروس ديني أبا فكا بابا يانا كاس حسين السجني تولنا كادو إسلام دينها فكا الأزهر شيخ الأزهر كأحمد طيب كسيح كهذا عين السجني كدا عفاي دكتور حسيني تو عالما الدي فانتما حلا إسلامك عليا كيان بود كي بعك بلعو أو كو والي حونوي وقري كي توبكينو كي سلام كي سايدا بيسون هو قرسين كدعا فايدة سوته توعا فايدة قبطا إسرائيل كواملا يلعرقتون كادو حاخام دي عين السجيني تو كادو حاخام يهودي تاي مع يهودي نهفكاي مارك شاينر دعستهنيا حاخام أوي كروس فك بابا يانا هنا فك شيخ الازهر يانا هاس ممكن كان قبلوا حاخام يانا هاي ديني سال اي كان دعين السجيني تو ديني سال على حكي اي توك سكه وعفيد هديان قالوا كسيحين هي ولكن المسلمين كي كروس وادلوي مسجد كي انا حكم داهين كدا مسجدي كدا كنيسه كا استتكه هين
توك جوبتا إسرائيل كومولا يوسيني أسنو مكريت كي مقوله تانيتن أمينت كني توك كني كلي هانا ماي توك لي حاخام يهود حاخامية هي أنا ما فيسبوك كفح حاجة إسرائيل كفح حاجة هو وزارة تاكبكو فكيني هني عصبة في فيسبوك يوعيه تو إسرائيل في الخليج يعني عنوان إسرائيل خليج التن أرحكو خليج أنا ما أقول فارتن برضو هاي أرحكو سيت يبلع فيسبوك يبلع تو سيتي كدا يبكي كوكراوكي يبدله إمارات دولة تنعبه أنا نو إسلام كي كروس كي مسيح كي ديني فأنا لا أديان سماوي أنا كين هذا كابنين هنديعو كين دي يعني كلها إسرائيل العلاقات علاقات هنا أو اللي مدفق أنا مهتيا كي جيس كي يهود حكي مثلا دقيقين هبن من نرحكو يا بيني توكل كادو وسكي ما يهود حاخام مارك شانر يمه وكل تاني يهود جالي مارك منقور اللي يعني يهود تم مسيحين تاني وكل اللي نيه ما تنقروا يهي أو يكيه نيه جيس كي تما قدر لها أو مسلمين كان مسجد كي كورس ما كنيسة كه دسان إنها يهود كاتون كادو كاتدري كاتون كادو دسونو عاجز سيناغوج أنا كن يهود مسجد يه دسينو يعني متكين توكل لون لينو يعني مية أو يمكن هو خطرس أو يمكن سيتلكين راجع حيانا ما يمكن هؤلاء مذهب تاني مين نفساتين هؤلاء مذهب خليجل هايشتونه نيلونو من بليني تو منقول داقي وراقت كي داقي ريحنا نباته يعني عبي مراكز حكي مريفنا لاي نناك بيننا نمكادو القدس العربي داقي ورقتها كني لكن تنمتلنا كادو موسكو وقتها داقوي طالبان كي أفغانستان كي طالبان أفغانستان كي باكستان فمن جيتان طالبان قادلي وادلو وقري ولا الجديس السجيني أنكت حي محكي أنا هي عبد القادر وأفغانستان وغيره أمريكا عندي قدم كني تنجح لميتو كلي الطالبان هايتو كل كادونا أرحيه أفغانستان حكومة السدو تنهتن حزب التساؤل تفنلا عصبة ما قوينا كني روسيا كمسكوم مقال الفكين تنميتو ما قوينا تقو حتى كي تساكي خميس كني إلا حبوت كاكمكتين نميتو كلي أمريكا أفغانستان وغيره دورته تن أولايتو كل جدسك سجينين مبلو معقول الحبت كني ورسمي تهار حكادنا أسنو طالبان حكومة طالبان قاد للسعودية أفغانستان حكومة لا سدو تاني حزب السعودية فنلا ما قولي ممالسي تاجين يمكن ورسمي ميتو هو أرحيه رسولو كونستيتيشن حاجدي عصبوك إدعك تانا هاي توكلي أسن اللي إسرينين قرر تلهانا يمكن هي تو كالكادنا سايمر هجر تدومه تنمي تنح كادنا أرحيه أمريكا عندي أفغانستان الأمريكا لهتن عندي توعيمة يابه ين إيميل كادونا ستة جين يمكن ورسين مي توكل توي توجو حتى كي أمريكا هبا كادونا دونالد ترامب توكلي روسيا التكيه تم مبلويو طول إدي حبيني مت كادونا أسوكو مبسوط توكي يمكن ورسين مي أما قولك توي توجو حتى كي أمريكا أفغانستان لهتن عندي طبعا كي أفرال في تكيه كادونا أسنو أي علو ممكن ورسين مي توكل فيريكي مالحينال في تكيتن عسكر كادونا سنير سوفان أيدا بلون مورسينه هونو نهتوجا حتى كادونا أسنتو وقتي تو عسكرا إدي يعون وانا هني نكادونا دقارك كمدق النونوي كنهم مي أمريكا عندي أفغانستان اللي أي علم كني ورسيتنمي أكيد تكو طالبان هتوجا حتى كي وسكودر كادونا طالبان قاعد اللي أرحيه أسنو أفغانستان لا ما جوجل هتن جنونا كني قد سنة ما توكل كادونا أسنو توي أفغانستان التاني تن حكومة تدقلم كني السرانة ماي تو قرا كادون أرحيه وسن قرسانين قانونات مقوم الدبا كتما قب عساك إنه تهت كادونا ولا لينه تويه توقع حتى كادونا عسبوكو ومونه أبو تنه دورو يوجوي هل سكن لباتنا نحتاج كويتا هي كادونا سايل تكم كني كادونا كن الإسرين مي تويه توقع حتى كادونا محا طالبان توقع حتى كي أفغانستان كا مقورة كي تكني وسن قبت لونه هنين مي كن كي أفغانستان حكومة فنات كادونا تسايا حسي وقري دابس أنا مكني أمريكا كهتن جحلمي توكلي يتنم مدفنات كادونا وقري دابس هني جمدلا توشا كودير كادونا أسنو تو أفغانستان اللونه هنين عند كادونا أي علو ممكن ورسيني مي أما قولك تويه توقع حتى كي روسيا كا مسكوم مقال الأكوك سكتيه تم مبلوكو ما قولي ممالسيت تجينيه توهم كادونا معقر التكيه اللي حبوه كادونا توكلي مبلوكو إدي حبينيه هنين كادونا أسنو كتاي سكرا علو ممكن ورسيني تو هذه كأفغانستان أي باكستان وقتها داقو سكوتيه لكن تنتنا كادو
أفريقيا فانتبه إنك أفريقيا ليبيا وقتها عندها كنيه ليبيا لا دا تكي ملحنا سنتها معمر القذافي ودين تبايت يميه ليبيا نمكل تنيه رح يحكم ميته نهرك عالم كيكا يعترف هنا هي أما كاناي القدس العربي باتندقوي حفتر يسيطر على حقل نفطي بدعم فرنسي يعني عنواناي والوفاق تعين جنرالا مواليا للغذافي لمواجهته يعني عنوان كنيه تهكادو ليبيا كسيسا كاتك معمر القذافي ودين تبايت يميه تبايي ملحين سيتهنا النوه توكي تكي نمجرو تنمي شدوح الدنيا كاك النمين هركا عالم كي يعترفين حكومة يا عقولك حتك سوري سانم قبتنهين حكومة يا طرابلس ليبيا كنت مندر عاصمتها لتنهي كنيه هي حكومة الفقد كي نهاي تونه كادو جنرال حفتر دعشتاه ينيان جنرالا معمر القذافي راعيه ينيان جنرالا يبرهن دارو معكبرو عن تنهي كنيه تنها فنت كادو إسلامي قاعد تنجح اللي قاعد لي تبريتن بارورتني توكتها فنتاي المهم ليبيا شتحكي تنهي توي ويلي ستهني نينكي ينكي قري قالوا ويلي يعني وقتها ليبيا حكومة العالم كانت تعرفين هي جنرال حفتر جنرال حفتر عيبته وجنرال حفتر كادو عالم يعترفين فردنت الحكادو وحكومة عيبة وفنت كادو ويلي ستن يا إسلامي قاعد ننجحين حكومة ليبيا هنا إسلام هنا هبلتو هذا فلسطيني مريا حكومة كي كانت كعبة تهيتن جنرال حفتر كي حكومة كعبة قادرتن توي توكي تهكفنتا جنرال حفتر عقل قنسة تو دوما معمر القذافي بنت عقلك تنتم بارودك عقل جيت قنسة جيت ما دي إيطاليا كله كادو فرنسا كده تنتم بارودك نيتو يانو ساكر كنكو دايغورات منجي باك محسن ليبيا وقت باك محسن مي جنرال حفتر سرقليم مدبا ليبيا كا دكبر أي كده سرقليم مدبا يبريمت يا بهني عندك ومانجي داك وراقت باك ما حسه توكل تو سرق ليه مدباكا كده ما دوم مدبنا سوين كادونا الشرارة دعستكين حاجاتك إنكي نبهن عزبه كادونا جراد جد سوتيتن ممكن تكدرستين كي هم هنا ما تقوم معناه سيرك اللي مايو لهن فانتينكين يومنا هنكي هنا نبكر عيني مدبكيني توكتي ورا الجريسي سجيه توكل ورا الجريسي قام الجنرال حفتر تو عنده تو سرقلين مدب كادو يبريمت كادو يابيني تو أتكوشتون حكومة عند كادو معمر القذافي دبن سجيه نيان جنرالا جرسي جنرال كادو راح الهاي هي عندك حوكا حلقة هاي هي عيبي كات أبوه كيف أنا يفكون كنيابانا ما يتوي تو كنيمه تو هو أنا ما عرب ليبيا من قلنا تنيه عرب ليه تمر ليه عسمر ليه قبائل التبو كان هنا تمر يعني هواي تو مراكي عرب في السودان أقدر مرة حدما دفلي أتو كنا بعدهم مرة بس لكن إذا تمر يا دفلي حدما كي وترى أنا هاي تو قبائل تو كدو داكي عرب فنتا أوي جنرال حفتر يبرهني سرق ليه مدبكي أوي محرد هني حارد كان هني محرد فنتا وقلت وهي يعني عيبي كيودا عيب ما يوصليه يعني بهيو الدين يمكن كادني أبانا ماي أمو قداكاته علي سليمان كنا دعستانيان جنرال كني معمر القذافي دمر رئيس وينيان جنرال حايل هاي هني تو جنرال حفتر كات ياغرونه عصبة جنرال هنا الحكو أساكو ليبيا دايقو راقت كي دونك بينهم يمكادو القدس العربي دايقو ورقتا كني توكا هي تو إنكي عالم داغو سوتيها والتبنمو درافع داغو درافع داغو تنمي مصري جيبوتي إثيوبيا وقتها داغو كني توكا توي أفريقيا كتينو ما قونا وإثيوبيا تكو وتهي وقتي ساكا أما كان الوفد يعني عند قربات داكني إثيوبيا تشهد اتفاق مصر وجيبوتي على إنشاء مشروع عملاق يعني عنوان تتركني لمي تمام ما نقول داقي وراقت باته داقي رحنا باهتن داقو يتوه كادو أساكو كنكو إثيوبيا لا تكيهن ستين جي كني توكي كادو كدما قونا إثيوبيا لا أو يتكو يتهتن أفريقيا ينكتينه ما قونا سودون كينا مهتم أدي سبب لي يتكو يتهتن ما قونا بحاكمكه نهار الأفحى قدها ملوك تجده
أصلا اللي ولا لنا يعني اللي ولا لون وان ديمو ما سرور حيني وكل كاد معناها منقول بحبك سجانا هاي توكلي إثيوبيا داقي وراقت باهي مصر داقي وراقت باهي توكلي مصر كفاحة قدها ملاك يعني سامح شكري كي أني رسول كفاحة قدها ملاك محمد علي يوسفو وكل يوم قورويني منقومت ولا ليني دكر حكو دوما دولة فنلاتيت اللي ولا نسوي هنا حاجة دي ماي تهو مصر دولة أفريقيا أفريقيا جاي سراي أفريقيا جاي سين كده أفريقيا سين دي هون جيبوتي لي منطقة حرة لوجستية يعني هاي كده مشروعيو لوجستيك فانتين همدا ديسهو ستينجي يكه اللي ولا ليني توكل ستينجي فرما لهني تهار حكاد قبعته تنيم داق وراقة التبسم كادو مصري كفحة كده وزارتها فكيا بهيان أحمد حافظ كنيه تهو يعني ما أفريقيا كي مصري كي رموعها أفريقيا برسلكو أفريقيا جايساي وهو كله كادو بدي كاد برسلكو جيبوتي كي مصري فني علاقة كيف أنتاروا تشوبكينو ديجوسه كادت بيت الوثيقة المشروعيو منقوملو مصري دبكو اسمعن هنا مصري أفريقيا جايسوسي بارو لكو لوجستيك وادر حدث واتكو كله كادو معنا معاونات أمني ساي كله كمنقوملو اللي تامتون ونهني نهني مدب كنتبانا توكل كادو يمناي سومالياي أسباب دي حارات كيس ساي حبوا التملا ولا لين يمكن جيبوتي كادو بدلك أبو كادو مقال الله رعتها هاي دي يدا يمكن كتك محاي جيبوتي هم هو دلو أنا أفريقيا أرمو أفريقيا برسلكو أفريقيا هجسلا استراتيجيك يعني هنا حتى أسباب دي حارات دي أفريقيا أسباب حارات استراتيجيك يعني هنا راح تني متاجها مقال الله تتكن دونها هاي وهو جراكا تكت المشروعات كني قدمنا عبد القادر توكا يبغى سوتين بلوك سوتين مين ما بالعقب باعواني داقي وراغيد داقو سوتين انك حسينين كتتني من قد جاي رعلي وانا نقول في معكم والسلام عليكم ورحمة الله وبركاته